हर पर 10-10 नेकियां मिलती हैं बिना समझे पढ़ने पर भी। अगर कोई शख्स ये कहे कि बिना समझे पढ़ने से कोई फायदा नहीं, तो वो शख्स बद्दीन है या जाहिल है। तो तिलावत के तो अहम आदाब ये हैं कि पढ़ने वाला दिल में ये ख्याल करे कि अल्लाह तबारक व तआला ने हुक्म दिया है, पढ़कर सुनाओ कैसा पढ़ना है। और सुनने वाले दिल में ये ख्याल करें कि मसीह आजम का कलाम पाक पढ़ा जा रहा है, इसलिए इंतहाई आज़मत और मोहब्बत के साथ सुनना चाहिए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه سبحان الله. قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا. ما شاء الله سبحان الله. قارئ محتاج का कदौर واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا. الله سبحان الله. وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي ما شاء الله. حياك الله. وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا. الله ما شاء الله. سبحان الله. يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا. الله حياك الله.
يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا. وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من ولسوف يعطيك ربك فتروى. سبحان الله. حياك الله. سبحان الله. قواك الله. ألم يجدك يتيما سبحان الله. ووجدك
ووضعنا عنك وزرك الذي سبحان الله سبحان الله. ورفعنا لك ذكرك. ما شاء الله ما شاء الله سبحان الله. فإن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.